ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاق 2019، 12-ئاينىڭ 5-كۈنى، ھەپتىگە چارشەنبە. چارشەنبىمۇ، پەيشەنبە؟ چارشەنبە. سىلەرگە ۋەزىيەتتىن سۆزلىسەك، بۈگۈن تور بەتلىرىدە سىلەر كۆرۈپ بولدۇڭلار، ۋەتەنداشلار. بىر-بىرىڭلارغا تارقىتىپمۇ بولدۇڭلار. نېمە خەۋەر؟ يېڭى خەۋەر. ھېچقانداق خەۋەرگە ئوخشىمايدىغان بىر يېڭى خەۋەر. شىنجاڭدىكى ياشاۋاتقان خىتايلار، ھەتتا ئەمەلدارلار، بېيجىڭدا ئەۋەتكەن ئەمەلدارلارمۇ ئىچكىرى خىتايغا، يەنى ئىچكىرى ئۆلكىلەرگە قېچىشقا باشلىدى. نەدىن كەلگەن بولسا، شۇ يەرگە قېچىشقا باشلىدى. بۇ، ئەلۋەتتە، ۋاڭ ياڭ بىلەن سىياسىي كېڭەشنىڭ باشلىقى، كومپارتىيەنىڭ سېكرېتارى شى جىنپىڭ ئوتتۇرىسىدىكى سۆھبەت. يەنى ۋاڭ ياڭنىڭ شىنجاڭنى تەكشۈرۈپ كېلىپ، شى جىنپىڭغا قىلغان دوكلاتىدا ئاشكارىلانغان خەۋەر دەيلى. بىز بۈگۈن مۇشۇنى دەۋر قىلغان ھالدا سىلەرگە ھازىر ئىككى پارچە لېكسىيە سۆزلەيمىز. بىرىنچىسى، شىنجاڭدا ياشىماق قىيىن بولدى. بۈگۈن چىراغلىرىمنى ياندۇرمىدىم، سەۋەب مەن ئاپتاپتىن بىر بەھر ئالاي دېدىم. مېنىڭ دىدارىمنى كۆرەلمىسەڭلارمۇ، ئاۋازىمنى ئاڭلاڭلار، بىر يورۇقلۇق، بىر يورۇقلۇق، ۋەتەنداش. ماۋزۇ مۇنداق. شىنجاڭدا ياشىماق قىيىن بولدى. خەنزۇلار ئارقا-ئارقىدىن شىنجاڭدىن چىقىپ كېتىۋاتىدۇ. ھەتتا بېيجىڭ ئەۋەتكەن ئەمەلدارلارمۇ شىنجاڭدىن قېچىۋاتىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 5-كۈنى ۋەنۋى تور بېتىنىڭ فىلىم كانالىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. تەرجىمە قىلىنغان خەۋەر ئىكەن. ئامېرىكا قوشما شتاتلىرى ئاۋام پالاتاسى 12-ئاينىڭ 3-كۈنى ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسەت قانۇن لايىھەسىنى ماقۇللىدى. جۇڭگو تەرەپنىڭ قاتتىق قارشىلىقىنى كەلتۈرۈپ چىقاردى ۋە تەھدىت سېلىپ، ئامېرىكا بەدەل تۆلەيدۇ، دېدى. مەتبۇئاتلار مۇنداق خەۋەر قىلىشتى. ئۇيغۇرلار يەتكۈدەك جاپا تارتىپلا قالماي، ھەتتا شۇ يەردە ياشاۋاتقان خەنزۇلار ھەم جاپا چەكمەكتە. ھەتتا بېيجىڭ شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىغا ئەۋەتكەن ئەمەلدارلارنىڭ نارازىلىق كەيپىياتى ئۆرلەپ، بارغانسېرى پۇتى بىلەن بېلەت تاشلاپ، شىنجاڭدىن ئايرىلماقتا. بۇ ھال خەنزۇ مىللىتىنىڭ شۇ يەردىكى نوپۇسىغا ئېغىر يوقىتىش ئېلىپ كەلدى. ئۈرۈمچى شەھەرلىك ساقچى ئورگانلىرى ھەتتا ئۇلارنىڭ نوپۇسىنى سۆكۈپ، شىنجاڭدىن چىقىپ كېتىش ئىلتىماسلىرىنى ۋاقىتلىق توختىتىپ، خەنزۇلارنىڭ شىنجاڭدىن چىقىپ كېتىشىنى چەكلىمەكچى بولدى. جەنۇبنىڭ سەھەرى گېزىتى مۇنداق خەۋەر قىلدى. مەركىزىي ھۆكۈمەتنىڭ ئىچكى خەۋەرلىرىدە مۇنداق كۆرسىتىلدى. بېيجىڭ ھۆكۈمىتىنىڭ شىنجاڭ مۇسۇلمان ئاز سانلىق مىللەتلەرگە قوللانغان تەدبىرلىرىگە ھەتتا شۇ يەردە ياشاۋاتقان خەنزۇ ئەمەلدارلار ھەم پۇقرا خەنزۇلار ھەم قاتتىق نارازى بولدى. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى. جۇڭگو كومپارتىيەسى مەركىزىي كومىتېتى سىياسىي بيۇرونىڭ ئەزاسى، شىنجاڭ خىزمىتىنى ماسلاشتۇرۇش گۇرۇپپىسىنىڭ باشلىقى ۋاڭ ياڭنىڭ بۇنىڭغا ئالاقىدار قىسقىچە دوكلاتىنى ئاڭلىغاندىن كېيىن، شى جىنپىڭ بۇ مەسىلىنى تونۇپ يەتتى. خەۋەردار كىشىلەر مۇنداق ئاشكارىلىدى. ۋاڭ ياڭ شى جىنپىڭغا بەرگەن دوكلاتىدا مۇنداق تىلغا ئالدى. ھەتتا خەنزۇلارمۇ شۇ يەردىكى تۇرمۇشتىن نارازى. ئىسمىنى ئاشكارىلاشنى خالىمىغان بۇ كىشى مۇنداق كۆرسەتتى. شىنجاڭدا ھەتتا دۆلەت كادىرلىرى بولسىمۇ، تۇرمۇشى قىيىنلىشىپ كەتتى. ئەمەلدارلار ھاردى، تالدى، چارچىدى. بىر نەچچە ھەپتە ئىشلەپمۇ دەم ئېلىشقا جۈرئەت قىلالمىدى. خەۋەر ئاشكارىلىدىكى، شى جىنپىڭ بۇ مەسىلىنى تونۇپ يەتتى. ئۇنىڭ ئۈستىگە پۈتۈن دۇنيا مەتبۇئاتلىرى نۆۋەتتە جۇڭگونىڭ قايتا تەربىيەلەش لاگېرلىرى توغرىسىدا كۆپلەپ خەۋەرلەر تارقىتىشقا باشلىدى. نيۇ يورك ۋاقىت گېزىتى 11-ئايدا ئاشكارىلىغان ئىسمىنى ئاشكارىلىغان ئىسىمسىز جۇڭگو ئەمەلدارى پاش قىلغان 403 بەتلىك شىنجاڭ ھۆججەتلىرىدىن كېيىن، ئارقىدىنلا جۇڭگودىن تېلېگرامما ماۋزۇلۇق ھۆججەتمۇ ئاشكارىلاندى. بىز بۇنى سىلەرگە لېكسىيە قىلىپ سۆزلەپ بولدۇق. جۇڭگو كومپارتىيەسىنىڭ زور كۆلەملىك يىغىۋېلىش لاگېرلىرىنى باشقۇرۇش ۋاسىتىلىرى ۋە پىلانى ئاشكارىلاندى. بۇنىڭ ئىچىدە قېچىپ كېتىشنىڭ ئالدىنى ئېلىش دەيدىغان دېتاللارمۇ بار. جۇڭگونىڭ ئۆزلىرى ئېيتقاندەك، بۇ يەرگە نەزەربەند قىلىنغان كىشىلەر ھەرگىز ئۆزى خالاپ كەلگەنلەر ئەمەس. خەۋەرلەر ئارقا-ئارقىدىن پاش قىلىنغاندىن كېيىن، جۇڭگو كومپارتىيەسى شىنجاڭ مەسىلىسى بويىچە خەلقئارا جەمئىيەتنىڭ ئېغىر بېسىمىغا دۇچ كەلدى. ب د ت، ئامېرىكا قوشما شتاتلىرى، ياۋروپا دۆلەتلىرى بارغانسېرى جۇڭگوغا كۆپلەپ بېسىم ئىشلەتتى. ئەمەلدارلارنى شىنجاڭغا ئەۋەتىپ، تەكشۈرۈش، كىشىلىك ھوقۇقنى نازارەت قىلىشنى ئۈمىد قىلىشتى ۋە تەلەپ قىلىشتى. ئاۋام پالاتاسى ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسەت قانۇن لايىھەسى يېڭىلا ماقۇللىغاندىن كېيىن، جۇڭگو كومپارتىيەسى قازاندىكى ئېتىلتاختەك سەكرەشكە باشلىدى. شىنجاڭ مەسىلىسى كىشىلىك ھوقۇق مەسىلىسى، مىللەت مەسىلىسى، دىنىي ئېتىقاد مەسىلىسى ئەمەس، بەلكى زوراۋانلىققا قارشى تۇرۇش، بۆلگۈنچىلىككە قارشى تۇرۇش مەسىلىسىدۇر. جۇڭگولۇقنىڭ يېڭى تەبىرى، يېقىنقى تەبىرى.